صباح الخير عليكم حبابي، خياتي، خاوتي. اليوم حبيت الموضوع نتاعي يكون على عقود العمل اللي خرجوا، باش نفهم الناس اللي راهي في البلاد كيفاش fonctionne، كما يقول لك كيفاش القوانين، puisque كاين بزاف اللي شفت فيديوهات بزاف عقود العمل، عقود العمل. كاين اللي يهدر وحط فيديو هو ماهوش عارف روحو اصلا واش راهو حاب يقول. هما الصح كما نقولوا حنايا، سينياو عليهم وعطاو النهار اللي يبداو يدفعوا فيهم، السيديشي اللي هو 16 وال 24. كاين تاع واش يعيطولو يا ربي، تاع ال badanti، وكاين تاع الفلاحة. عطاو لهم يومين كما نقولوا حنايا، في 16 وفي 24 يبداو يدفعوا. mais كاينه حاجة لازم يكونوا على بالهم بها. donc اللي هادو اللي راهم في البلاد وحابين يجوا هنايا بال contrat يخدموا، كاين منه هذا القانون وحلوه، ويبداو يشدوا في les pratica كما نقولوا حنايا في les CAF هنايا في 16 وفي 24، وكاين شحال من بلاد. façon بعد كنحط لكم، نحطهم لكم في الفيديو الاخر ان شاء الله. كاين تونس، المغرب، الجزائر، البانيا، كاين façon شحال من البلاد. حاجة اللي حبيت انا نوصل ال message للناس هذه اللي راهي في البلاد كي تتعامل معاه هذو اللي راهو هنا، puisque ما يمكنش اللي راهو في البلاد هو اللي راح يدفع، لازم يوكل واحد هنايا هو اللي يدفع له. allora حبيت نقول لكم حاجة، دوك الناس كامل ولات تعرف، والناس كامل ولات تفهم، والناس كامل ولات تحكي. كاين des gens يحكيو في حاجات ما هو فاهم فيها train كما يقول لك. donc انت اللي راك في البلاد وحبيت، كما نقولوا حنايا، تدفع باش تجي هنايا وتكمل في الشيء اللي كاتبه لك ربي، عرفوا مع من تتعاملوا، عرفوا وين تحطوا دراهمكم، وعرفوا كيفاش. ماشي n'importe quel يعيط لك يقول لك او خرج قانون tant، puisque هنا كاينه حاجة اللي حبيت نفهمها لكم، ما كانش اللي يدير الخير لوجه ربي، ما كانش اللي يقول لك زعما شغل زعما لا راح سقس هذا القانون شحال، كما نقولوا حنايا، يسوى، شحال يدير. الا كان كما نقول لكم انايا زعما لا كان 3000 اورو ولا 4000 اورو راح يقول لك 8000، ديما يحب يحط في مكتوبة. mais كاين اللي يدي كما نقولوا حنايا عرق جبينه، واحد باش راح انت توكلو يروح يدفع لك ويواسيلك وكامل راح يديه، بصح كرشهم كبيرة، مش راح يدي كما نقولوا حنا حق تعبي وشقايا ندي 100 اورو، 100 اورو فيها بركة. non، وما لكان 1000 راح يقول لكم 3000، يسمى يديو اكثر من هذاك الانسان اللي يروح يدير لك ال contrat. لكان 2000 يقول لك 4000 ولا 5000، يحط 3000 اورو في مكتوبة. الحاجة اللي حبيت نفهمها لكم برك ان الناس اللي تتعاملوا معاهم لازم تكونوا عارفينهم شكون هما، باش واحد يروح كيما نقولوا حنا تعبه وشقاه مانيش عارفه انا كيفاش يدير باش يلم هذوك الدراهم، ومن بعد يبعثهم ما يعرفش وين يحطهم، يلعبوا له بهم ولا يسرقوهم له ويخليوه، puisque هذاك راهو في البلاد مسكين مربوط، وهذاك راهو هنايا قادر يديهم له ويخليهم. خاطر علاه واش راني نسمع، كيما هذه ماشي الواحد يهدر من راسه وخلاص. راهي صرات في الخطرة اللي فاتت شحال من مشكل هكذا، دفعوهم عطالو دراهم وبعث لهم، بعد ما زاد شاف وجهه ولا يعيط له في التليفون ما يريبونديش عليه. انا حاجة اللي حبيت نوصلها لكم خاوتي، كي تتعاملوا عرفوا مع من تتعاملوا، وعرفوا مع من كما قال، عرف وين تحط رجليك. Parce que كاينه حاجة ثانيك، راه ماشي كامل اللي يدفعوا راهم يديو، او كاين اللي يدفع ومن بعد كي يكون عنده كاش مشكل ولا يسقسيو عليه ولا كاش عفسه هكذا ما يعطيولوش. من جهة الانسان هذاك اللي راهو جاي، اللي راهو في البلاد، ومن جهة الانسان هذا اللي عايش هنايا واللي حاب يدير لك contrat زعما باش تجي تخدم، يسيبو عنده مشكل ولا ماشي مخلص كاش حاجة ولا راه ما يعطيوهش، يسماك شغل دراهمو يروحوا هكاك. هذا واش حبيت نفهمكم انا. كي ديروا ال premier passo، كيما يقول لك ال premier pas، عارفوا مع من ديروه. هذا مكان. واش نقول لكم، نحط لكم فيديو ان شاء الله الجاي ونفهمكم مليح كيفاش funziona، كما يقول لك كيفاش تبداو. واللي حبت تسقسي ولا حب يسقسي كاش حاجة ما عليه غير يكتب لي كيما نقولوا حنايا في les commento هذوك. Parce que علاه دوك انسان كون ما يكونش واثق من نفسه كيما انا، خاطر اللي فاتت حطيت فيديو تاع la residenza. La residenza كاين بزاف من الناس يبعث لك يقول لك انا جيت على ميلانو وانا جيت على هكذا ودخلت وعندي 4 سنين وعندي، ربي سترك. كاين اللي سبحان الله تكون الشتاء تطيح، كي يلحق هو يولي الجفاف. كل واحد وزهرة. كاين ناس بزاف اللي ردوهم. ولا تشوف روحك انت puisque جيت والدنيا هانيه كيما تقولوا وجزتوا ما حبسوكمش، معناتها ما كانش منها. كل واحد ما يكونش واثق من الهضرة تاعو ما يهدرش. يعني انا كي قلت لكم على هذه العفسة كانت في اقرب الناس ليا، صرات ليا انا قبل مزية جازت على خير، كانوا جايبين justification علاش قعدوا في البلاد، فاتوا المدة هذيك تاع 6 شهور. ما هدرناش على هذوك اللي يدو كيما نقولوا حنا la retraite هنايا، دوك الكبار اللي يخلصوا. Non، هذو ما يخلصوا ما والو، على residenza على المدة اللي قعدوها فاتوا 6 شهور. كي تدخل l'aéroport انت وزهرك مع من تطيح. قادر تطيح مع واحد يحب يخدم خدمته وما على بالوش بيك ويطبق عليك القانون شوت من هي، وكاين اللي يقول لك خليني من تكسار الراس، l'essentiel راك réglo عندك وقتك ادخل. Mais ماشي يتسمى معناتها ما كانش منها الواحد باش يدي الشهرة. ما نسحقوش الشهرة، الحمد لله يا ربي. احنا حاجة عارفينها حبينا نوصلوها ونلحقوها للناس، هذا ما كان. كما كنت فهمتكم خالتي وقلت لكم القانون هذا راه كاين منه وخرجوا كامل. وشن هي الحاجة الاولى كي تتعاملوا مع الناس اللي عايشين هنا؟ عارفوا وين تحطوا رجليكم ومع من تتعاملوا. هذا هو، ونتلاقاو ان شاء الله في فيديو الاخر نفهمكم مليح كيفاش ديروا. ان شاء الله ما كنتش ثقيلة عليكم. انا ما نحبش كما قال نقعد بلا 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 فايده. اللي عندي راني وصلته لكم، parce que كاين des gens بزاف الخطرة اللي فاتت داوهم وداو لهم دراهمهم وما داروا لهم والو وخلاوهم هكاك. هذه هي.